شعبہ خیرہ ہلال محمد ہلال والی سے ہلال سفیان خان دادا کامران خان سے بس دریم نمبر دا سفیان دریم نمبر دے افنان خان دادا مزمل خان بل دریم نمبر استراج خان دا سرپرستی ایسر خان دا نظری جماعت اول عثمان علی ماشاء اللہ مبارک مبارک نمبر دے امان اللہ او دریم بگی بل اگر محمد حسن نور دیکھو گوڑ بچی بل محمد ویر سامر کیا دوئی دار چیز بھی دار چیز بھی دیکھو شو بھی دیکھو گوڑ ازا سامر چی جماعت ناظرہ محمد جبران دا دریم پلاسی جی محمد جبران دا جبران خان سے دوئی محبوب رفیع اول ثناء اللہ درس مولا سے دا بسو کسو نمبر رسید ماشاءاللہ دیم محمد حسان دادا عبد الرحمن علی سے ہوئے دے دسو کی اٹام نے نمبر رسید دیم نمبر پکی محمد سعد دادا خان سے ہوئے دے دہم سو کی اٹام نے نمبر رسید اور دریم نمبر دی جماعت کی محمد بلال دادا خان علی سے ہوئے دے دسو کے پچام بھی نمبر ہے سیدی ماشاء اللہ ماشاء اللہ شعبہ ترجمہ اول پوزیشن آگست سے ابو بکر دادا داؤ خان سے ہوئے دوم پوزیشن آگست سے ارشاد اللہ دادا ساجد حسین سے ہوئے ماشاء اللہ دریم نمبر پوزیشن آگست سے وصال خان دادا یوسف خان سے ہوئے حیات نبی دادا محمد علی سے ہوئے دوم پوزیشن سے حسن شاہ دادا دوگار سے ہوئے دوم پکی بلے محمد عزیر دادا فیصل محمد سے ہوئے دریم پوزیشن آگے سے محمد جلال دار اسماعیل سے ہوئے ماشاءاللہ زمون دا قشان نوجوان پتا جی سر شروع کے لیے زوان تو گورے خاص انشاءاللہ جبل پھر رازم چی دراسا جی بے کر انشاءاللہ دریم پوزیشن پر دار علم دے ریحان اللہ دار ممتاز حسین سے ہوئے دراسا دریم شعبہ کی دریم کلاس کے اول پوزیشن آنے سے صدا پخشا دادا وفادار سے ہوئے دے ماشاء اللہ ماشاء اللہ وہ ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ دریم پوزیشن آنے سے سلمان خان دادا بنزادہ سے ہوئے دے ماشاء اللہ مبارک دریم پوزیشن آنے سے عباس خان دادا دم خان سے ہوئے دے ماشاء اللہ ماشاء اللہ بل دریم پوزیشن آگے سے معاذ خان دل موسا سے ہوئے ماشاء اللہ ماشاء اللہ دو طلبہ کے حقا دن سر قدیم ہوگا کہ خدمت کے موجود ہو حاوی کے بارے ہم انعامات دے
اول مدثر احمد ده هم ما شاء الله عليه خدمتكم ما شاء الله دري دوم نمبر محمد جنيد الحرب ده هم خدمه شباب موجود شباب جماعات دي او شباب استادان دي دي حاضر ان شاء الله تعالى دا سفر زمونږ جاهلي کمه شران دي کمه شران دي کسکول کالج مستور دي او کنه کا روزګار ولري دلته ان شاء الله تعالى ترجمه القران دراسات دي حفظ القران نازل القران او قاعده ده مختلف شو